اين نزلت؟ اين اللي نزلت؟ اللي انت وقفت والله ليه هيك انت توقفت على لا سبرومي صاحبي سبرومي. alright turn on your right. رايت هكا معناها. Yes, and the هوا parking. This is the parking? Oh yes, this is the parking. Yalla, go enter. Bonjour tout le monde. Bonjour tout le monde. Je ne suis pas habituée sur Roubaix. So, le voiturage تاع اليوم ça va être comme ça. باش وراه نسيت نقولكم علاش. خلينا نفتحك انا هي راهو على البروفيل لا اكثر ولا اقل لا لا ابيتي لا يسوقوا بيا. Please my profile better is here. Is here. جاي اي جاي هاك اي جاي اللي بالحق هي. بعاصمة نسكت. عاصمتكم نسكل معايا. شكرا معليش نضحك. كنا نكحوا في الفيديو ونعمل ومن بعد غزلتك وخذت ورانا مرمز. معناها نقول لك كل شيء كان لاريال بلان. تونسي الخضراء. تونسيا سوى نسكل معايا بينك تريب اليوم رايبو عليك أول انستغراموس في تونس الكل. ميرسي. انت قلت. شنو هي؟ مش انا قلت هذيك هي الحكايه. اول عبد سي انستغرام سو سناب بروميير ولا تحسي بغير حاسي لو شعني ما تحبش تولي كي باهي. ليه خاطر مرحبا معاك. سؤالي الاول. سؤالك الاول. Comment tu as commencé sur Instagram? Plutôt sur Snap من الاول بالكل. على سناب شات جافي انستغرام فما كان تصاور ومن بعد جي سناب شات والناس كل وقتها سناب شات شنو هي سناب شات هذه فهمتني عرفت دونك قلت خلينا نحط سناب شات وكا وبديت على سناب شات. لا كلنا وقتها كنا عندنا سناب شات. انت بديت اون ايتون انفلونسوز. كيفاش بديت ما بديتش اون ايتون انفلونسوز. لا بديت تحكي دخلت فيلم تحكيو هذيك من بعد. سوق شنيا من غير سوق شكونو بصاصين. والله ما نعرف. شنو سوق شكونو هذاك بربي. باش خرجني جاهل قدام. يقولوها هما حاسيلوا. باهي دونك ليه جون كيفاش بديت تحكي كيفاش قلت هاي خلينا خاطر احنا كنا عندنا سناب كلي اون بارتاج نوتر في نتاع كل يوم انت حليتوا سناب جون عندك العباد الكل ميم با صحابك كهو وكيفاش تايو كوراج تقول اي انا باش نحكي وكل معناها كيفاش بديتها من الاول بالكل. سؤالك ما فهميش كيفاش بديت وكاو يعني صح ساعات قلت اليوم باش نبدا كيكا قلت خلينا نعمل سناب نسيت ديجا انت تعرفت ساعه قبل كل شيء سير لو فيت اللي انت تسب استغفر الله استغفر الله هذيك هي احنا نطبق في رايوم الاول على الحكايه هذيك. استغفر الله. Non, je ne nie pas ça يعني على الاخر. Mais bon, on était très restreint. Je faisais du 15 000 vues à l'époque sur Snap, ce qui était énorme parce qu'il n'y avait pas les stories d'Instagram. Et même le nombre d'abonnés sur Snapchat n'était pas le même que le nombre d'abonnés sur Instagram. Instagram, qui a mal Snap, j'avais dans les 50-60 000. وعامل انستغرام خاطر نحب تصاور تعرفوني يعني وين نمشي نصور j'adorais ça صور et c'est venu comme ça. Donc voilà le Snap. Et j'ai adoré cette période ساعات نقول لهم الزح نقصت خلينا نكمل نحكي نعبر جايبني باش نعبر يوم نهارك. Mais là, wow. J'aimerais bien maintenant retrouver cette période. J'ai vraiment envie de partager حاجات ونضحك تعرفوني ولي سناب شات فاميلي نتاعي تتذكروا combien on rigolait يعني كلي انا منهم في اللطف surtout بارابو عساس ماروك هبط الديجونكتور طلع الديجونكتور سكر الدب يا حسرة والله محليهم الايامات بالحق. جيناهم في ناب محليهم الايامات. اي علاش tu as décidé de changer ça؟ ما نعرف طونكو محليهم وكل علاش قلت اي يزي ستوب بالرايه هذيك. خاطر tu sais très bien يوسف que même si tu es toi-même وكل شيء كي تكبر l'échelle نتاع العباد et le nombre de personnes اللي تتفرج فيك et la tranche d'âge qui se varie de jour en jour انت humainement parlant
Mais ça ne veut pas dire que j'ai changé. Je n'ai pas changé. Après, tu filtres, c'est normal. Là, je me connais dans différentes circonstances et être moi-même. Avec un filtre, c'est ça réellement. كلنا نحكيو بالكلام الخايب يعني que ce soit nos parents, que ce soit احنا, que ce soit صغار كبار يعني ça fait partie de nos vies qu'on le veuille ou pas. ما نديرش نكذبوا على بعضنا. Donc بعد ما مش يعني عيب اللي انا نتكلم هكاكا با دون سو سونس لا مي يلزمك تقدر يلزمك اي سورتو كو تدخل فيها لو كوتي بروفيسيونيل سي لا اوسي كو tu dois les je le dis aussi bien sûr mais ça veut pas dire que j'ai changé attention la radio n'a pas changé وقتاش قررت باش تفيد انستغرام ان في ميتي باش tu laisses tomber خدمتك هذيك اللي بار سي كيفاش وعلاش وقداش قعدت تخمم فيها الحكايه c'est un risque à prendre voilà c'était pas une décision سهله صاحبي راهو يعني il faut vraiment mettre le pour et le contre de tout يلزمك تحسبها يلزمك تشوف يلزمك كي بديت رزمت روحي وليت عندي une certaine stabilité financière qui dure sur le temps. J'ai pris déjà la décision au début parce que j'étais directrice de développement fait la cave privée et au bout de 3 ans ça y est خلطت un stade ça y est يعني j'étais vraiment arrivée au stade que نمشي لخدمتي ما عادش نجم فهمت j'étais ça m'a trop stressée tu vois donc déjà le fait voilà mais avec ça quand j'ai quitté la cave privée qui correspondait plus à mon style mais au bout d'un certain temps, ça y est, je ne trouvais plus le temps pour répondre aux demandes et au potentiel. Il y avait du potentiel. Donc, tu te dis, c'est vrai qu'il faut en profiter. Je me dis, ma famille Instagram, j'ai aussi des compétences. J'ai un bon CV. Ça va. Donc, là, je toujours trouver du boulot. Mais ça ne va pas être de la même manière. Maintenant, je suis patronne de moi-même. Et c'est une chose... اللي اصبح كي ديجا لو فيت tu vis de ta passion ماغنيفيك حاجه وانا جادور سا نحب المكياج نحب الحوايج نحب الحاجات المزيانين جيم فواياجي جيم مونجي جيم ديكوفرير يعني شكون il n'est pas ça j'adore et non et je suis passionnée aussi de faire la chose d'être derrière la caméra et d'en parler فهمت Donc, tu peux me permettre d'aller pas. هل تونس كاملة تحب تعرف مش تونس كاملة تحب تعرف معناها مش عليك أنت بالذات أما عليك على les influenceurs قداش يربحوا j'aime pas parler d'argent et je veux pas et je ne mentionne pas et avec toutes les personnes اللي نخدم معاهم ديما فما وحدة de confidentialité je ne veux pas parler argent عندك الحق اما ما قلتلكش عليك انت بالذات وما قلتلكش الاسم تاعك تقد ما نعرفش لي انفلونسور اون جينيرال ما نسقسيش على الناس وما نعرفش عباش قداش تاخذ عندك اون سيغتين ايدي سي جو سي كو انا والعباد اللي يخدموا معايا qui se reconnaîtront يعرفوا اللي سومي مش بالحق يعني ما je fais pas bon c'est vrai qu'il y a de l'argent on va pas dire non je fais pas ça pour l'argent mais la base ومن الاول ما بديتش على الفلوس بعد كي تولي فما فلوس وفما زاده une bonne influence et quand tu parles réellement d'un produit où يعجبك et tout de suite après les gens achètent c'est que tu vois après tu fais la فلوس علاش pourquoi tu fais ça gratuitement كي غيرك يهديلك صباح ومير فهمت ومن بعد هو يبيع بالكدا بوركوا هو يربح عليه انت ما تربحش شنو هو المشكل خاطر عندنا سيت مونتاليتي نتاع فلوس اي فلوس ان ترافاي va le faire toi va le faire Va le faire, toi. Voilà. Non, c'est pas facile. Là où tu es constamment sur ton téléphone, tu réponds au maximum sur les gens et avec ça, je suis vraiment désolée. Tu réponds pas. Là où c'est du boulot, la photo, les stories. Comme sur la vidéo, Rani. Ça fait des mois qu'on parle de cette vidéo. Je trouve pas le temps. ندخلوا في التصاميم. ما عادش تضرب غاديك فما يعمل حس. ذكرتيش فيديو نتاع ليليا قالت ما تضربش ليلي طمراس جاك بي امشي بي الكل نتفكروا عركتك مع سيليكتا
عاركة إذا مش بينا عاركة. تعطينا لي ديتاي Des مش émotions. عاركة فازا حاجة معناها بالرسمي حاجة غاضتك غاضتني. وغاضتنا الكل معناها وليت حاجة الكل. غاضتني ودو توت فاسون موا جون ما حكيتش عليها الحكاية. C'était un malentendu et Selecta en fait elle a سكوب هذا Selecta elle m'a كيفاش نقولوها m'a légué elle m'a classé. Mais bon je le dis franchement العباد يقول عملتها على الفلوس. عارف شقول لكم يا العباد راني ما عملتهاش على الفلوس وراي اللي تخيبوها عملتها على الفلوس. وحتى سيلكتا تنجم تقولها لكم اللي انا ما طلبتش فلوس على السيلكتا دو اللي انا اوكي خرجت بالكلاسيز اللي هي بينك تريب اللي هو مالونتوندو وكل شيء بغيف كلاسيز نتاعي عملتك تمشي تصبها في لي نوتي تو ريباي 300 اي كيلك دينار حاجه الاولى. اي بيان سور انا كي صارت الحكايه هكاكا جي كونسلتي دو افوكات كي مون كوتي بلو دو شعلينا. دونك اريتي دو حلوا المخ حلوه حلوه تو سي بون معناها كل شيء صفي بيناتكم صافا الحمد لله معناها تو تيكلي تنجم نعمل كراسه بينك تري. تعرفي لو برشا دي مارك ان هي احسن ماركه عجبتك معناها حاجه تو تي سونتي اليز كي خدمت معاها كل. Alors, je vais répondre à ta question et je pense que je vais adorer te répondre. À la khater, je ne travaille qu'avec des marques qui me correspondent et qu'avec des marques que j'aime et qu'avec des marques qui me reflètent. Moi, que la marque, même la bête qui représente la marque, parce que c'est une chose très importante. Ça, je connais un tirant de Chanel في تونس où il représente Chanel haché comme ça. Donc, Chanel, au revoir, j'ai pas besoin de Chanel. J'ai besoin de باتا ويكون مولا باتا بون باتا ما كوريسبون با تحسي بريف عندها هكا ومولا لا مارك والعباد اللي تخدم معاهم يكونوا عباد باهيين. سي تري امبورطون دو ترافايي افيك دي جون اونيت يفهموك يحكي vous êtes dans le même mood qui viennent pas t'obliger de dire ça et ça et ça et ça parce que انا avec toutes les marques اللي نخدم معاهم ils ne m'obligent pas à dire ça ou ça. Je dis ce que je pense et je reste toujours moi-même. Avec qui je collabore d'ailleurs et je le dis alhamdoulilah ya rabbi hum ils savent on est arrivé à un stade et le travail dans les deux côtés méché comique et la marque je me fais شكلها المتاعي يوليو بالحق حاجات ما تجمش نجم نكون ما عادش نخدم معاك mais j'ai du mal à travailler avec une marque concurrente parce que تربي الكبده يا بوكو دو. دونك هكا فسحت لي الكيسيون اللي بعدها لا باش نسالك انا شنو هي اخي بماركه دونك هكا تولي فيك قلت تخدم اخي فريمون ما خدمت مع حتى ماركه خايبه ولا عباد خايبين ولا Non, jamais. On le sent de toute façon. معزوزة تبدا عاملة فيلتر. كي واحدة تقول لك لا واحدة عندي حلو في الدار، أنا حلو بالله نعمل حلو في الدار. soyez un peu فهمت راهو après tu as des demandes ساعات حلو. فما عباد تعمل تقول لك حلو يخلصك ياخذ كلو الحلو تمشي تاكل حلو. أنا لا أنا جا ما ناكلوش الحلو. فهمت؟ جيت تحبني ناكل حلو. فهمت نمشي ياسر بلوجيك ما نمشيش بالفلوس راهو وبرشا عباد يعرفوا قلت ليه برشا عباد ماهيش فخره ولا خاطر tu dois filtrer راهو que tu le veuilles ou pas et les gens parfois prennent ça بالخايب non ما نحبش اللهفه وكي حاجه كي ما كوريسبون با نو خاطر ساعات فما عباد راهو بالحق ياخذوها كانها هكا محقرانيه ولا اخكلي نو. Tu as lancé ta première marque. مش ta première marque معناها collaboration تاع مش مارك تاع جيل دوش. واي نوت. كيفاش خممت فيها الحكايه؟ والله معناها كيفاش tu as eu معناها مش tu as eu le courage كيفاش معناها خممت قلت جو في مونسي في حكايه هكا والله معزوزة شفنيك زيدا في معزوزة ربي فضلها aussi elle est de كيفاش نقولوها d'un bon conseil وكل donc l'idée a été proposée, why not, j'ai vu les produits, j'ai vu l'abed, j'ai vu le prix, le packaging, la qualité du produit, l'abed aussi qui ont la marque, les distributeurs. Donc voilà, c'est venu comme ça et c'était vraiment un projet Yasser Mahli ou Yasser Habit ou Yasser qui vient du fond du cœur. Là aussi on n'est pas sur l'argent. Quand tu c'est
محليها سي بالحق معناتها mon premier bébé Pink Trip c'est fraîche. On a tout, toute la conception du produit en lui-même, du produit final a été vraiment faite avec amour et partage. Et c'est venu معناتكم حتى فكرك super facilement كل شيء تختار محليه les couleurs, les odeurs, le packaging, la conception. حاجه كي تو ريفليتي tout et vraiment عايش قلت لك العباد تخدم معاهم اللي تخدم معاهم c'est très important باش يكونوا باهيين خاطر. Et après le succès يجي là automatiquement يعني زوز عباد باهيين وعملوا un produit محليه ويعجب et qui est fait avec amour وكل فماش علاش ça va pas être un succès. Et la preuve en est alhamdoulilah. Et je remercie d'ailleurs toutes les personnes qui ont acheté mon gel douche avec la collaboration de C'est Fraîche. C'est très بالحق يعني والله تحسن. I am very emotive. Yeah, and you have to be very proud. يعيشك عزيزي. I'm proud, really I'm proud. Thank you. يعني je suis consciente de tout ce qui se passe autour. كيفاش كانت الاكسبيرينس نتاعك الاولى في الميديا؟ كو سوا راديو ولا تيلي؟ اوه انا ادوري عملت لما حلوه في اي اف وقتها نتذكر اول اكسبيريونس جافي اون بوتيت كرونيك وقت عملنا في رمضان وبعد عملنا سبتمبر كيلكو موا بعدين وقفت مي سيتي اون تري بيل اكسبيريونس في رمضان سيتي اون كوتيديان دو 16h à 18h un truc comme ça il y avait ملك العبيدي il y avait تنويشه que j'embrasse معزوزه ويا ربي نسيت اسمه مشيت نسيت حاسيلو كل مره شكون حاسيلو دونك جافي اون بوتيت chronique, je donnais des endroits où manger et on a une petite rubrique où on Pink Trip style ou quoi, فرازيات وريق ومعنا اكسبيرينس هذه نتصور حلت لك بين فرينز ولا بعض جون في لي راديو ميديا. Non, c'était une expérience مع الحق IFM n'a pas non média j'étais invitée à 2 reprises. J'ai eu aussi une proposition média mais قلت لهم انا بكل استحباب وفهمت يعني c'est pas contre mais je veux pas la télé الحق. انا نحكي الحاجه الوحيده اللي شفتها في التلفزه تاع بالي ماسك. بالي ماسك جيتي انفيتي. بالي ماسك مشيت حتى بلاصه. سي جيتي انفيتي نضال سعدي مع بيكا وجماعه. اي دي و سيرتو ليكسبيريونس تاع دي تي كيفاش باش ليكيب لي كي تروح في ليكيب على الاخر. لا كول انا سافا يعني بون نجم نحشم ونخاف شويه ونبدا ديما او ديبي كريسبي بعد كي نبدا نحس روحي اليز tu vois c'est nouveau c'est un plateau c'est la télé c'est pas ton téléphone c'est différent donc t'es un peu هكا tu te sens peut-être un peu intimidé voilà tu as un petit peu peur on va pas nier que شهرة محليها parfois mais ساعات مش شهرة لا فهمتني يعني فوالا مش خاطر ساعات عبادي فهمت لازم كل كلمه خاطر فما مخاخ كل كلمه يشدها لك ويبدا افرت شهرة قالت انا توا مشهوره وصياد استنى قبل ما تعديو للشهرة كنت دي تيب اكسبيريونس عجبتك؟ اذا كان يعيطوا لك باش تكون كرونيكوز ليه عجبتني يعني الاكسبيريونس اذا كان باش تكون كرونيكوز معاهم غادي مع تولي ديما والله دي تيب نجم خاطر j'aime bien l'équipe يعني franchement j'aime bien l'équipe mais I think about ليه نقول هكا نجم كي يجي يقول لي نقول نخاف نقول ليه راني نخاف خويفه راني جيبينا إنما راديو الكل شوفوا الكوشيت سلاي في مرايات لازم اوف كورس يا اخي بيوتي شنو عملت شعري مش اليوم بالكولاجين مش شعرك هيا تشاو شنو باش تمشي ليه يعجبك شي معايا رايوب كل الهم تسخط فيا رايو تعدينا من الفي بروفيسيونيل نتاعك انستغرام سناب شات الانفلونسينغ هذيك الكل تو نحب ندخلوا ان بو بلو من داخل مرحبا الانتيميتي صح ما فما حد نعم فما حد نعم شلون فما حد تحياتك فما حد شكونو انتي جاوبني انتي وينك انتي شنو شكونو
يعني بجوز تخيل مش يقول لك شكون مش اسمه ولا بتعبوا ما كيف شكون وفي حياتك شنو هي بلاصتو معناها بلاصتو كبيره في حياتي باهي هذوما الحاجات بتاعك كيما اللي تقول صحابي حبك برشا هكا كوم سا سور لو كور دو مون كور وفما دي بروجي نتاع عرس نتاع فازه هكا ولا بور المومون مازلت ما حكيتش دو مون كور دو مون كور دو مون كور دو مون كور تعرف كي يجونا راجل دو مون كور دو مون كور دوخ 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 لي بروجي تاع العرس شنو عرس؟ فماش دي بروجي انت تاع فيناليتي نتاعك هذيك هي يعني العرس؟ لا مش في عمرها ما كان فيناليتي نتاعها نسال دي كيستيون كي سيبوز معنا مازلنا ما حكيناش على العرس ان شاء الله مش تضربني من غادي رفيق راك تدخل فيا اقسم بالله فهمت اي عرس مش عرس دون لو سونس راهو لي عبد جست هكاك يعني عندك حد تحبه يحبك عندك عبد اي سير تحبك على دي بروجي من بعد ربي مكتوب تعش عليها توا تقول مش تعرف على حبي واعتذاري حبي انا في حبك حبي واعتذاري اها والبق حبي معاه ولا مش معاه توت فاسون شغل ديما الحب ربي يخليهم يا بيزو تايا محليكم merci pour l'invitation chouchou d'amour tu sais très bien que je t'aime félicitations pour tout ce que tu es en train de faire وبيج اب وصحيتك واقرا على روحك وانجح ووصل اللي تحب عليه وريان نيت امبوسيبل وكي تحط في قلبك توصل لي كونساي هذوما راهو زاد ليكم انتوما الكل ونحبكم برشا اي باي باي ان شاء الله اسمعني خليوا لنا اللوطه في الكومنتيرات وريك اي شيخوا بينا حتى حاجه خايبه نورمال انتم نعرف معناها ماكمش ناقصين زاد اوف كورس فرحوا بينا سير معناها هذيك ايش بطاقتك ايش بطاقتك شو بدك بطاقتك انت بطاقتك